ڍڪ پاڻيء ۾ ٻڏي مرڻ. گهڻو شرمندو ٿيڻ. اهڙو ڪڌو ڪم ڪرڻ کان ته ڍڪ پاڻيء ۾ ٻڏي مرجي. ڍونگل ڍارڻ. ويڪون ڪڍڻ يا چٿرون ڪرڻ. ڪنهن تي ڍونگل ڍارڻ چڱو ڪم نه آهي. سبز باغ ڏيکارڻ. ڪوڙا انجام ڏيئي خواهش جاڳائڻ يا ڏٽا ڏيڻ. هو دوست کي سبز باغ ڏيکاري وديش وٺي ويو، پر اتي ساڻس نوڪرن جهڙو ورتاء ڪرڻ لڳو. سبق سيکارڻ. سيکت ڏيڻ. استاد اڪثر شاگردن کي سبق سيکارڻ لاء سختيء جو استعمال ڪندا آهن. ست سري ٻڌائڻ. سڌي ٻڌائڻ. ڪوڏومل هميشه پيو ڊاڙون هڻندو هو، پر هڪ ڏينهن هيمن به اهڙي ست سري ٻڌايس جو چپ ٿي ويو. ست ساڙڻ. همٿ هئڻ. جي پاڻ ۾ ست ساڙي سگهين ته چونڊن ۾ بيهه. ست ڌاريو هئڻ. پرائو ماڻهو هئڻ. اڄ ست ڌاريو به منهنجي بيماريء جو ٻڌي گڏجڻ آيو، پر پنهنجو سڳو ڀاء پڇڻ ڪونه آيو آهي. سڀ نصيب جي بازي هئڻ. سڀ قسمت جو کيل هئڻ. سڀ نصيب جي بازي آهي. هڪ ڀيڻ ڏاڍي شاهوڪار آهي، ٻي ٻن ويلن لاء محتاج آهي. ست سهڻ. ڌڪ جهلڻ. رام کي ڌنڌي ۾ ڏاڍو نقصان پيو آهي، پر همٿ وارو مڙس آهي جو سٽ جهلي ويو آهي. سڏ ۾ سڏ ڏيڻ. گهرج مهل ڪم اچڻ. دک سک ۾ پنهنجو عزيز ئي سڏ ۾ سڏ ڏيندو. سوڙ آهر پير ڊگهيرڻ. هوند سارو هلڻ. شاديء تي اجايا خرچ ڪري پاڻ تي قرض ڇاڙي ڇڏيائين. هميشه سوڙ آهر پير ڊگهيرڻ گهرجن. سلا ساوا ٿيڻ. اولاد جو سک ملڻ. سائينء مون تي مهر ڪئي آهي، شل تنهنجا به سلا ساوا ٿين. سندرو ٻڌڻ. همٿ ڪرڻ. هو ڪنهن به ڪم جي جوابداري کڻندو آهي ته سندرو ٻڌي ڪم کي لڳي ويندو آهي. سئين پير تي آڻڻ. سڌارڻ. مون ڏنگن شاگردن کي سئين پير تي آڻڻ جي پوري ڪوشش ڪئي پر اهو ڪم ڏاڍو مشڪل آهي. سهي جي کل هئڻ. بزدل يا ڊڄڻو هئڻ. هو ڪنهن جو به دک ڏسي نه سگهندو آهي. سهي جي کل اٿس. ساک ڀرڻ. قسم کڻڻ. تون جي ساک ڀرين ته مون اهو سودو نه ڪيو آهي ته مان توکي ڇڏي ڏيندس. ساک ڪڍڻ. ناموس ڪڍڻ. هن شيوا جا ڪم ڪري پنهنجي چڱي ساک ڪڍي آهي. سازش سٽڻ. منصوبو ڪرڻ. مون کي ڦاسائڻ لاء هنن پوري سازش سٽي هئي. ساسين سکالو ٿيڻ. سولو ساهه نڪرڻ. موت کان ڊپ ڪونهي، پر ايشور در پرارٿنا آهي ته شل سائين ساسين سکالو ڪري. سامت ۾ اچڻ. شانت ٿيڻ. روئي روئي اکيون ئي سڄائي ڇڏيون اٿائين. هاڻي مس سامت ۾ آئي آهي. سانگ بڻجڻ. نقاب پائڻ يا شڪل مٽائڻ. هوليء جي ڏڻ تي ماڻهو سانگ بڻائي هوليء جون رانديون ڪندا آهن. سانڊي وانگر رنگ مٽائڻ. ڳالهه يا اصول مٽائيندو رهڻ. هو هميشه راڄ ڪندڙ ڌڙ ۾ هوندو آهي، سانڊي وانگر پيو رنگ مٽائي. ساهه اکين ۾ اٽڪڻ. ڪنهن جو ڏاڍو انتظار ڪرڻ. ديال کي ڏسڻ لاء سندس ماء جو ساهه اکين ۾ اٽڪي پيو هو. ساهه ٽنگجي پوڻ. چنتا ٿيڻ. جيستائين ٻار گهر نه اچي وڃن، تيستائين منهنجو ته ساهه ئي ٽنگجي پوندو آهي. ساهه مٺ ۾ اچي وڃڻ. ڏڪڻ يا ڊپ ۾ هئڻ. هو جڏهن ڪاوڙ ڪندو آهي ته منهنجو ساهه ئي مٺ ۾ اچي ويندو آهي. ساهه پٽڻ. ڪجهه وقت آرام ڪرڻ. اونهاري ۾ منجهند جو پکي پسون به وڻن هيٺان ويهي ساهه پٽيندا آهن. سائو ٿيڻ. آسودو يا هوند وارو هئڻ. سچائي ۽ محنت وارو ماڻهو ضرور سائو ٿيندو. ستارو چمڪڻ. نصيب زور هئڻ. تنهنجي نصيب جو ستارو چمڪي رهيو آهي، ان ڪري جنهن ڪم ۾ هٿ وجهندين، ڪاميابي پائيندين. سٽ سٽڻ. منصوبو ٺاهڻ يا رٿون رٿڻ. انسان ڀلي پيو سٽون سٽي، پر ٿيندو اهو جيڪو ايشور کي منظور هوندو. سڱن تي کڻڻ. تمام گهڻي ڪاوڙ ڪرڻ. ڪلارڪ جي بيوقوفيء تي مئنيجر ڪاوڙجي کيس اهڙو کڻي سڱن تي کنيو، جو ڪلارڪ جو منهن ئي لهي ويو. سر جي سٽ ڏيڻ. جان جي پرواهه نه ڪرڻ. سر جي سٽ ڏيئي جوان پاڻيء ۾ ٽپي پيو ۽ ٻڏندڙ ٻار کي بچائي ورتائين. سڌي ٻڌائڻ. بنا ڊپ جي چئي ڏيڻ. مون کي ڪو هن جو ڊپ آهي ڇا؟ اهڙي ته سڌي ٻڌائيمانس جو پيو ياد ڪندو. سلهو ساٿ هئڻ. بلڪل آهستي ڪم ڪندڙ. هيء ته سلهو ساٿ آهي. ڪم پوري ڪرڻ ۾ ڏاڍي دير لڳائيندو. سڪو ڄمائڻ. رعب ڄمائڻ يا ڌاڪو ڄمائڻ. مان ڪو تنهنجو قرضي ڪونه آهيان، جو مون تي پنهنجو سڪو ٿو ڄمائين. سج کي ڀتر هڻي کائڻ. رات جي روٽي سج لٿي ئي کائي ڇڏڻ. اڃا شام جا ست مس ٿيا آهن ته رات جي روٽي کائي ڇڏيو؟ توهين ته سج کي ڀتر هڻي ٿا کائو. سج کي ڏيئو ڏيکارڻ. ظاهر ڳالهه کي وري ٻڌائڻ. هن کي هر ڪو سڃاڻي. هن جي واقفيت ڏيڻ آهي سج کي ڏيئو ڏيکارڻ. سج اولهه کان اڀرڻ. اڻ ٿيڻي ڳالهه ٿيڻ. هن جو پٽ سڌري وڃي ته سمجهبو سج اولهه کان اڀريو آهي. سج تريء هيٺان لڪائڻ. ظاهر ڳالهه کي لڪائڻ جي ڪوشش ڪرڻ. سڄي جهان کي خبر آهي ته هن ڏيوالو ڪڍيو آهي. پوء به تون چوين ٿو ته مون کي خبر ڪانهي. اهو ٿيو سج تريء هيٺان لڪائڻ. سياٽو پوڻ. ڏڪي وڃڻ يا ڊپ ۾ وار کڙا ٿي وڃڻ. دوست کي رات جو رستي ۾ چورن لٽي ماري ڇڏيو. اهو ٻڌي مون کي ته سياٽو پئجي ويو. سيني تي مڱ ڏرڻ. هروڀرو ڪنهن کي دکي ڪرڻ. منهنجي سامهون منهنجي ماء جي بيعزتي ڪري منهنجي سيني تي ٿو مڱ ڏرين؟ سينو ساهڻ. مقابلي لاء همٿ ڪرڻ. هن پوليس جي ارهه زوراوريء جي مخالفت ڪرڻ لاء سينو ساهيو. ستل شينهن کي جاڳائڻ. اجائي چرچ ڪري ڪنهن کي خبردار ڪرڻ. اها ڳالهه دادا کي ٻڌائيندين ته سڀني جو خير ناهي. ڇو ٿو هروڀرو ستل شينهن کي جاڳائين؟ ستا سور جاڳائڻ. وسريل دکن کي ياد ڪرائڻ. مس مس مون پنهنجي ماضي کي ڀلائڻ جي ڪوشش ڪئي آهي. هاڻي تون پڇ پڇ ڪري ستا سور نه جاڳاء. سٽ منجهڻ. چنتا يا ويچار ۾ پوڻ. ڪهڙو سٽ منجهيو اٿئي جو صبح کان چپ چاپ ويٺو آهين، ڪنهن سان ڳالهائين به ڪونه ٿو. سک جو ساهه پٽڻ. ڏکيو وقت گذري وڃڻ. ايترا ڏينهن پئي تڪليفون ڀوڳيائين، هاڻي وڃي سک جو ساهه پٽيو اٿس. سر ۾ سر ملائڻ. ها ۾ ها ملائڻ. هن کي پنهنجو ڪو رايو ته آهي ئي ڪونه. هميشه وڏي ڀاء جي سر ۾ سر ملائيندو آهي. سس پس ڪرڻ. آهستي ڳالهيون ڪرڻ. کلي ڳالهايو، اها سس پس ڇا جي ٿيون ڪريو؟ سڪن گڏ آلا ٻرڻ. لچن سان گڏ چڱن جو به تڪليف ۾ اچڻ. فساد ٿيڻ وقت عام ماڻهن کي به پوليس پڪڙي ويندي آهي. سڪن سان گڏ آلا به ٻري ويندا آهن. سهج ڪرڻ. سک ڏيڻ. تو ڪهڙا مون سان سهج ڪيا آهن، جو مان تنهنجي شيوا ڪريان؟ سوئيء جي پاکي مان اٺ لنگهائڻ. ناممڪن ڪم ڪري ڏيکارڻ. هن جي لاء هي ڪم اهڙو ڏکيو آهي، جهڙو سوئيء جي پاکي مان اٺ لنگهائڻ.